مان نڪري وڃي، ته ڪجو منهنجي نگريء مان نڪري وڃي. پيارا شاگرد ساٿيو، محترم استاد صاحبان، پاڻ وارا صحافي حضرات، منهنجي سهڻي سنڌ ڌرتيء، منهنجي پياري شهر ۽ مٺڙي سنڌ ڌرتيء جا واسيو، السلام عليڪم. اڄ اسان گڏجي هڪ ثقافتي ايڪتا ڏهاڙو ملهائي رهيا آهيون، ان پياري تهذيب ۽ تمدن جو، جيڪا دنيا جي سڀني تهذيبن کان گهڻي پراڻي ۽ نرالي آهي. جي ها ساٿيو، منهنجي سهڻي سنڌ ڌرتي، جتي دنيا جو سهڻو پکي مور به نچي ٿو ته ان تي مٺڙو آواز رکندڙ ڪوئل به اوڪيس ٿي. منهنجي ڌرتيء تي گاهه ڦٽن ٿا ۽ انب پچن ٿا. منهنجي سهڻي سنڌ سرسبز ۽ شاداب ميدان به رکي ٿي ته ان ۾ سادن ۽ سچن ماڻهن جو وارياسو در به آهي. سهڻن، سگهارن پر استاد بخاريء جهڙن استاد زور رکندڙ ماڻهن جو پٿريلو علائقو ڪاڇو به آهي. جي ها ساٿيو! منهنجي سهڻي سنڌ ۽ منهنجي تهذيب ۽ تمدن واري سنڌ جي سونهن سمنڊ به وڌائي ٿو ته سندس سينڌ سنڌوء به سجائي رکي آ. منهنجا ساٿيو! منهنجي تهذيب ايتري پراڻي آهي جو مغربي تهذيب وارا جنهن دور جي ڳالهه ڪن ٿا ته اسين چئن پيرن ۽ پڇ سان هلندا هئاسين ته منهنجي دور ۾ ان دور منهنجي تهذيب ۾ ان دور ۾ به مڇ وٽي هلندا هئاسين. ساٿيو! منهنجا سڄڻو! جڏهن ٻين تهذيبن وارا غارن ۾ رهندا هئا ته منهنجي تاريخ ٻڌائي ٿي ته ان دور ۾ به اسين جديد شهرن جهڙوڪ شڪاگو، سنگاپور، نيويارڪ ۽ پيرس کان وڌيڪ سڌريل ۽ انجنيئرنگ جو ڪمال ڪندڙ شهر موهن جو دڙو ۾ رهندا هئاسين. منهنجي تهذيب جو اوچو مينار هئا. منهنجي تهذيب جو اوچو مينار هئا، جنهن کي موهن جو چئبو دڙو يار هئا، جنهن کي موهن جو چئبو دڙو يار هئا. جي ها ساٿيو، منهنجي دنيا جون ترقي يافته هئڻ جون دعويدار تهذيبون جڏهن پنهنجي تاريخ وڻن جي پنن سان جسم ڍڪڻ جون ٻڌائين ٿيون ته منهنجي تاريخ ان وقت به سهڻي لباس، شلوار قميص ۽ سهڻي چادر ادرڪ جو ڇيل ٻڌائي ٿي. ساٿيو! دنيا جڏهن پنهنجي تاريخ جانورن جو شڪار ڪري ڪچو گوشت کائڻ ٻڌائي ٿي ته منهنجي تاريخ ان وقت به ڪڻڪ، چانور ۽ ڪپهه جي پوک ٻڌائي ٿي. پر ساٿيو! ڏک جي ڳالهه اها آهي ته ان قابل فخر تهذيب جو جڏهن اسين ڏهاڙو ملهايون ٿا ته پراون کي به ڇڏيو پر ڪيترائي پنهنجا به ان ڳالهه جي تنقيد ته ڇا پر مخالفت ڪن ٿا. انهن پنهنجن ۽ دوستن کي محمد خان مجيدي جي انهن سٽن سان پيغام ڏيندس ته ڀل يار اسان جو يار نه ٿي، ڀل يار اسان جو يار نه ٿي پر ڌرتيء جو غدار نه ٿي، جو هن ڌرتيء جو دشمن آ، ان جي ته غلي جو هار نه ٿي، جا لاش اماڻي شهرن مان، ڪا اهڙي دل سرڪار نه ٿي، بازار ڦرائي چورن کان، ڪو اهڙو چوڪيدار نه ٿي، جا سچ لڪائي ڪوڙ لکي، تون اهڙي ڪا اخبار نه ٿي، ڀل يار اسان جو يار نه ٿي پر ڌرتيء جو غدار نه ٿي. وما علينا الا البلاغ.